شیخ صاحب دیگه سوال شین که یک مردمی به حال فکان اماما چه ساری سلام بدم گرا ایر چی کنگی شیا هیچ شک نیست چونایا مردم به حال بی اگر یک مردمی نماز امام گوما تحیات نشت و تی تحیات مکمل کو ای حیال و فکر چه ذهنا درت به حال بو به حالی حالتا ای سلام دا سلام دیگا چه بعد فوراً ہنچو حیالا کبت کہ ما و جماعتا نماز وانا گایا فوراً یقین دیما ہنچو سلامی دا حیالا کبت فوراً ہما دا تحیاتی کجا ختم کو تگا چمو دا پداوتی نیتا جماعت بکن تو ہرچی کے دعائی ہا وانام بکن تاکہ امام سلام دا پدا امام گوما سلام بدن شی نماز بیش یا سجدہ ساو ہم برنے اسی ای کوتاہی و ای کمی ای ردیا امام برداشت کا نی سجدہ سا ہم مدن یہ ہما مردم کے ہچ رکاتا مثلا پش نہ کپتا سلام دا پدا حیالکم جماعت آیا پدا فوراً تحیات ہوتی آدھے دعائیں بوانی پورا بکا امام گوما سلام بدن شی سجدہ ساو نلوٹی بلگا یک مردم یک رکاتا یا دو رکاتا پش کپتا گا ای سلام دا تو پدا حیالکو کہ منگو جماعتا نماز وانا گایا پدا تحیات ہم آدھے دعائیں وانا بکا امام کے سلام دا پدا پادے ہوتی ہما پشکپتے ہیں رکاتاں بوانی سجدہ صاحب دا وجہ دیکھ ایک سوالی نماز بار ہے اسے کہ یک مردم اگر نماز بوانی ختم پہ پا رندہ خیال بیتی کہ میں وضو نہ کتا تو آوتی نماز پا دوبارہ بکا جی چونہ یہ مردم بزن کہ دز نماز گرگ نماز یک شرط ہے یعنی بغیر ای شرطہ مردم نماز نہ بھی اور ای شرط مردم سرا حجبہ یعنی یلا نبی ہچ وڑاو ہچ وقتا ہنچو کہ مثلا یک مردمی وابے ہنچو پاد کے اتی نماز بوانی ہمیں وڑا یکی بیحال ہنچو حیالا کپی ہما ٹیما اتی نماز بوانی ہمیں وڑا یک مردمی مثلا نماز کو ظہر وقت درت عصر آباد مغرب یا عشاء آباد نو حیالا کپ کے میں ظہر نماز وانتا منا دز نماز نبودتا آیا دوبارہ یہ نماز وانگی اور آیا دزماز بگیت تو تی نماز دوبارہ بوانی لہتی ہما مسئلہ حیالہ کپی کہ یک مردم یا گود پلیت بودتا مثلا نمازی وانت بی حالیہ پدا آیا تی نماز بیرد یک نلوٹی رندہ وقتی درات یا در نیت نماز بعد حیالہ کپ ہاو بلیگن دز نمازی نبو پرچہ آئی بارہ حدیث ہا ہما حدیث ہیں کہ سارے بیان بودتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اگن چمپلا نماز وانت جبریلہ وحی کو تو پیغمبر صلی اللہ علیہ وسلم تی چمپل نماز تہا کشتا بلیگن یک مردم یا دز نماز نبو آئی نماز وانتا ہمیں بھی سمجھی کہ آئی نماز ہچ نوانتا ہنچو کہ اللہ رب العالمین بیان فرمانی یا ایوہ الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم اللہ رب العالمین ہمیں حکمہ دا کہ وقتی کہ شما نماز اراد و تمنا کو پیسرا دز نماز بگرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ اللہ رب العالمین چه شما هیچ کسی نماز قبول نکن اگر یک مردم یا اوتی دز نماز پروشت تا ہما وقتا تک کہ دز نماز بگی یعنی ای بیحالی عذر نہیں کجام وقت ہاں مردم گناہ نرسی یا نمازی وانتا دز نمازی نبودتا گناہی نرسی بلے نماز دوبارہ احیا وانگ لوٹی کجام ٹیمہ کے حیالہ کب توری یک روچیا بعد دو روچیا بعد کجام وقت حیالہ کب کہ فلان نماز ٹیمہ منہ دز نماز نبودتا فوراً دوبارہ دز نماز بگی تو ہما نماز بوانے